থেকে মহামূল্যবান আলোচনা আসতেছে সুবিষ্টভাষী উদীয়মান মুফাসসিরে কোরআন ও ইসলামিক আলোচক হাফেজ মোহাম্মদ আমিনুল ইসলাম। হাফেজ মোহাম্মদ আমিনুল ইসলাম এম.এ. কামিল তাফসীর বিভাগ ও মহতামিম ভাবিসা দারুল কোরআন হাফেজিয়া মাদ্রাসা। আমি হযরতকে বিনার মহামূল্যবান আলোচনা পেশ করার জন্য সবিনয় অনুরোধ পেশ করছি। السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا وقمرا منيرا. فقد قال الله تعالى في كلامه المجيد والفرقانه الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. وقال رسول الله صلى الله عليه وسلم: من ترك صلاة متعمدا فقد كفر. وقال شان